مرحبا بكم في معرض الصالون الدولي للصناعات الغذائية جازاغرو في طبعته تاع 2025. انا اليوم راني متواجد هنايا باش ن présenter la marque رايا اللي طلقت في الاسواق هذا ال produit الجديد اللي هو حلوة الترك، و même temps راني ن présenter ثاني الشوكولا تاعها. la pâte à glacer هذه تاعنا راهي عندها presque عام اللي بدات تبان في الاسواق، جميع من جربها يعني كان راضي بالنتيجة تاعها. كما قلت لك عندها ميزات بزاف، واللي يستعملها يعني راح jamais يولي يستغنى عليها. انا دائما واش نقول لهم؟ نقول لهم ماشي الصح في الخبرة والتطبيق، الصح في الاساسيات اللي نستعملوه هي اللي تليق. يعني كي تكون عندك مواد بنوعيه جيدة، الحلوة تاعك راح تنجح لك، ولا اي حاجة تتجهي ليها كي تكون المنتوجات تاعك بنوعيه ما تخافيش كامل من النتيجة. يعني المنتوجات الجزائرية راهي في تطور يعني ملحوظ. بسم الله، الله يبارك. C'était bon goût، c'était bon produit. Cheese Making Planet هي شركة بيلاروسيه، الموقع تاعها في بيلاروسيا. شركة متخصصة في جميع انشطة الحليب ومشتقاته. نخدموا كل حاجة راح نقول لك تستخرج من الحليب، فروماج، الحليب بودره، حليب liquide، la beurre اللي هي الزبدة. زيد واش كاين واحد les produits اللي ما كانش هنا في الجزائر. Les produits تاعنا par exemple c'est des produits كيما نقولوا في المستوى. حنا عندنا غير la haute gamme، la haute qualité. دائما كانت بدات دير المستحيل تاعها باش تقعد في المستوى. La société هذه، ال société هذه عندها expérience اكثر من 40 سنة في المجال، تخدم مع اكثر من 35 دولة في le monde. عندها les certificats كيما نقولوا حلال و les certificats هما برك في الروس يستعملوا ال GOST كيما نقولوا، كيما في اوروبا يستعملوا l'EN و l'ISO، هما يستعملوا ال GOST. شركة متخصصة كانت في البداية تاعها في 1998، متخصصة في صناعة العصائر من مختلف الاحجام من نوع Tetra Pak. وفي 2019 زدنا في الاستثمار تاعنا ودخلنا المجال تاع صناعة عصائر، عصير طماطم و les sauces culinaires، les prêts-à-emploi pour la maison، تسمى صلصات جاهزة للاستعمال، منها crème fraîche، crème liquide، béchamel و sauce tomate، sauce pizza، اللي هادو يكونوا واجدين لاستعمال اصحاب المنازل. هادو وزدنا وسعنا في les compotes تاع les fruits، درناهم في sizing صغير تاع دراري صغار، parce que حنا في الجزائر كان عندهم des pots، حنا درناهم en doypack. حنا في المعرض هذا كانت تقدر تقول المشاركة الاولى تاعنا في المعرض هذا بالاسم الجديد تاعنا تاع البستان والجنان. الحمد لله، وحنا رانا كما نقولوا حنا جينا لهنا رانا نتلاقاو بالموردين متعاملين تجاريين، وخاصة اللي راهم يصدروا خارج الجزائر. حنا نخدموا مع دول غرب افريقيا، وماذا بينا نزيدوا دول اخرى ومتعاملين تجاريين اخرين باش نزيدوا نصدروا المنتجات تاعنا. ومرحبا بكم معنا اليوم في معرض الانتاج الوطني الجزائري اللي حاضرين معكم اليوم. غوستو هي غنية عن التعريف ومعروفة في الجزائر، وخاصة في الاعوام هذه الاخرى هي اللي دايرة ضجه. والحاجة مليحة la marque غوستو راهي لك متنوعة اليوم، وزادت العديد والعديد من منتوجاتها الجزائرية، يعني تنوع هذا ال produit بمختلف وتشكيله من الاذواق. اليوم الله يبارك غاشي كبير، اقبال كبير، ça fait plaisir. يعني كما يقول لك الناس جاتنا من خارج الجزائر والناس جاتنا من الجزائر وولايات مختلفة باش يتعرفوا على المنتوجات الجزائرية، واكيد هذه المنتوجات باذن الله راح تخرج للخارج وراهي لك تزيد توسع في ولايات الجزائر. انه هذه المعارض هي محور ولا نقدروا نقولوا خليه اللي منها راح نزيدوا نتوسعوا في المنتوجات الجزائرية اللي راهم لك حاضرين اليوم. واليوم ماشي غير منتوجات جزائرية، جاو حتى منتوجات من الخارج باش يزيدوا يسوقوا للجزائر، وحنا الجزائريين رانا نزيدوا نسوقوا في منتوجاتنا للخارج، وهذه هي الفرصة المليحه اللي راهي لك حاضره معنا اليوم. عندنا رفيق ممثل شركة جاتكس روس في الجزائر. احنا رانا في هذه الطبعة تاع جازاغرو المرة الثانية، يعني العام الماضي والعام الحالي. نقوم بعرض منتجاتنا اللي هي عبارة عن اجبان صلبه ونصف صلبه، الحليب البودره، الحبوب، الحليب المركز وغيرها من المواد الغذائية الروسية. فيه اقبال كبير من طرف يعني الشعب الجزائري، المستهلك الجزائري والمصنع الجزائري ايضا، بحكم انه المنتجات الروسية يعني هي ذات جوده عالية وذات اسعار تنافسية ايضا. الانتاج في روسيا راهو في تطور متزايد، ويعني والمنتجات الروسية بدات تخرج للاسواق العالمية والاسواق يعني او السوق الافريقية بصفة خاصة، شمال افريقيا. لاحظنا انه فيه اقبال كبير على المواد الاولية من طرف المصنعين الجزائريين، بحكم انه الدولة الجزائرية تقوم بدعم الانتاج المحلي، وهذه يعني انا نظن انه خطوة صائبة جدا. يعني من الواجب انه نرفعوا من يعني نترقاو بالصناعة المحلية وبالمنتوج المحلي. مرحبا بكم، معكم خلوي هنا، مسؤولة الاتصال في شركة شوكودادا. احنا شركة تاعنا مختصة في إنتاج شوكولاتة للحلويات. Les produits تاعنا حنايا ils sont destinés la ménagère وال professionnel. ورانا لهنايا متواجدين في معرض جازاغرو باش نقدموا المنتوجات تاعنا للمستهلك، و surtout المنتوجات تاعنا جدد اللي متوجهين les professionnels، donc الاحترافيين كما قلت لك، اللي هما les pistes au chocolat اللي نلقاوهم ب 2 كيلو 5 وب 1 كيلو. وعندنا تاني منتوج تاعنا جديد اللي هو la poudre de chantilly اللي نلقاوها ب 5 كيلو، ب 2 كيلو، ب 1 كيلو. حنايا الله يبارك في هذا المعرض جاونا بزاف les visiteurs. كاين les visiteurs اللي يعرفوا les produits تاعنا ويحبوهم، وكاين ثاني اللي جاو باش يكتشفوا les produits جدد تاعنا. وككلمه اخيرة نقول لك شوكودادا سر الذوق والسعاده. أنا pour moi, c'est la première fois. Je suis à l'origine, à la base, je suis un traiteur dans le domaine de la restauration. أنا, j'aimerais bien, même, je vais trouver les fournisseurs idéaux et vraiment, sincèrement, الله يبارك، الله يبارك. Il y a beaucoup de nouveautés وكاين vraiment un produit il est compétitif.